یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ او رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ او رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ او رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رو رو کے پرݨیندی ہے۔ او پہلا گھوٹے جیکوں جنج ساری، او پہلا گھوٹے جیکوں جنج ساری، پہلا گھوٹے جیکوں جنج ساری، ہک رات دا گھوٹ سݙیندی ہے۔ رب خیر کرے، رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ او پہلا گھوٹے جیکوں جنج ساری، پہلا گھوٹے جیکوں جنج ساری، ہک رات دا گھوٹ سݙیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرݨیندی ہے۔ او جیڑھا جنج دا جانی آندا ہے، ڳل لا کے گھوٹ کوں روندا ہے۔ او جیڑھا جنج دا جانی آندا ہے، ڳل لا کے گھوٹ کوں روندا ہے۔ جنازہ حسن دے ڄائے دا، جنازہ حسن دے ڄائے دا، یا حسن دے لال دی مہندی ہے۔ رب خیر کرے کیوں۔ قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ او جیڑھا جنج دا جنج آندا ہے، ڳل لا کے گھوٹ کوں روندا ہے۔ جیڑھا جنج دا جنج آندا ہے، ڳل لا کے گھوٹ کوں روندا ہے۔ جنازہ حسن دے ڄائے دا، جنازہ حسن دے ڄائے دا، یا حسن دے لال دی مہندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ کیوں قاسم، کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ کیوں خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ او رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ او یتیم دا آخری ݙیکھ گھدا، ول منہ ݙیکھݨ ہے قسمت دا۔ او یتیم دا آخری ݙیکھ گھدا، ول منہ ݙیکھݨ ہے قسمت دا۔ تھی گھوٹ متاں پامال آوے، تھی گھوٹ متاں پامال آوے، رو گھوٹ دی ماں فرمیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ او رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ او جݙاں ویلا آیا لاواں دا، ڳل سر توں سایہ دھاواں دا۔ جݙاں ویلا آیا لاواں دا، ڳل سر توں سایہ دھاواں دا۔ ہر بی بی سر عریان کیتا، ہر بی بی سر عریان کیتا، پئی فضہ سیج وچھیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنج رو رو کے پرنیندی ہے۔ او جݙاں ویلا آیا لاواں دا، ڳل سر توں سایہ دھاواں دا۔ او جݙاں ویلا آیا لاواں دا، ڳل سر توں سایہ دھاواں دا۔ ہر بی بی سر قاسم کوں۔ جنڄ رو رو کے پرنیندی ہے، رب خیر کرے کیوں قاسم کوں۔ جنڄ رو رو کے پرنیندی ہے، او رب خیر کرے کیوں قاسم کوں۔ جنڄ رو رو کے پرنیندی ہے۔ او ایہا سہج نہ رڄ ماݨے قاسم، اڳوں سڄی اکھ دا میدان دے وچ۔ ایہا سہج نہ رڄ ماݨے قاسم، اڳوں سڄی اکھ دا میدان دے وچ۔ جیکوں پرنایا اوکوں کسݨ کیتے، جیکوں پرنایا اوکوں کسݨ کیتے، خود امڑ تیار کریندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنڄ رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنڄ رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنڄ رو رو کے پرنیندی ہے۔ او رب خیر کرے کیوں قاسم کوں، جنڄ رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنڄ رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنڄ رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنڄ رو رو کے پرنیندی ہے۔ او رب خیر کرے کیوں قاسم کوں، جنڄ رو رو کے پرنیندی ہے۔ ہݨ نظر آئی لاش ادھوری ہے، میں ماں جو ہاں مجبوری ہے۔ نظر آئی لاش ادھوری ہے، میں ماں جو ہاں مجبوری ہے۔ ݙیکھاں پورا جنازہ قاسم دا، ݙیکھاں پورا جنازہ قاسم دا، ٻیٹھی لاش دے ٹکڑے چݨیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنڄ رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنڄ رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنڄ رو رو کے پرنیندی ہے۔ رب خیر کرے کیوں قاسم کوں، جنڄ رو رو کے پرنیندی ہے۔ او نظر آئی لاش ادھوری ہے، میں ماں جو ہاں مجبوری ہے۔ نظر آئی لاش ادھوری ہے، میں ماں جو ہاں مجبوری ہے۔ ݙیکھاں پورا جنازہ قاسم دا، ݙیکھاں پورا جنازہ قاسم دا، ٻیٹھی لاش دے ٹکڑے چݨے۔